بلوچ راجدپتر ءَ نمیران عزت ءُ مہرک۔ عزت ءُ مہرک ءِ مہر ءِ بنگیج بوگ ءِ ماہ ءُ سال شری سرا زانگ نہ باں، بلے زانتکارانی گوشگیں ردا ملا عزت ءُ ملا فاضل یکیں دور ءُ باری ءِ شاعر بوتگاں۔ آ عمر ءَ چہ فاضل ءَ کستر بوتگ ءُ فاضل ءِ مرک ءِ سال ءَ 1270 ہجری لکھاں۔ چہ ہمے تاریخ ءَ ابید اشانی شاعری ءِ بنگیج بوگ ءِ زمانگ شری سرا زانگ نہ بیت ءُ ناکہ اشانی عمر زانگ باں۔ عزت ءِ پت ءُ آئی ءِ ہنکین ءِ بارہ ءَ زانتکارانی نبشتانکانی توکا جدا جدا نام نبشتہ بیتگاں، چوشکہ یک جاہے نبشتہ انت کہ ملا عزت بنگش ءُ چہ باران زئی کٹم ءَ بوتگ ءُ مکس ایرانی بلوچستان ءِ شہر دہان ءَ نندوک بوتگ۔ دگہ جاہے چو نبشتہ انت کہ ملا عزت ماں مکران ءُ پنجگور ءِ شہر تسپ ءَ نندوک بوتگ، آ چہ ملا زئی کٹم ءَ بوتگ ءُ آئی ءِ پت ءِ نام ولی محمد بوتگ۔ چوناہا اے وَ گیشتگیں گپے بوتگ، نزاناں آ نبشتانکاراں پرچا چوسا وارتگ، چیا کہ آئی ءَ وتی پت ءُ جاگہ ءِ نام ماں وتی گلیں گپتارانی توکا آرتگاں کہ ساہ ورگ ءَ رد کپگ ءَ گپے پش نہ کپیت۔ ملا عزت ءَ وتی ہما شاعر ءِ دو کڑیاں آئی ءِ جند ءِ نام ءُ پت ءِ نام ءُ جاگہ ءِ نام مان انت کہ چہ درستاں چہ مستریں دروریں کہ اے اڑ ءُ گیش ءُ گیوار ءَ کناں۔ آئی ءِ شعر ءِ اے جتگ ءَ مئے دراہیں مشکل آسان کتاں، پمشکا ما گوشاں کہ آئی ءِ پت ءِ نام للہ یا للو بوتگ ءُ آ پنجگور ءَ تسپ ءِ نندوکے بوتگ۔ پکا ءُ راستیں۔ عزت ءِ کار ءِ بارہ ءَ نبشتہ کتگ اش کہ آئی ءَ زرگری کتگ۔ مہرک ءِ سرجمیں نام میرم ہاتون یا میر ماتون بوتگ۔ پہ دوستی ءَ مہرک یا مہرکش گوشتگ۔ آئی ءِ پت ءِ نام سالک بوتگ کہ بندر ءَ اے نام سوال محمد یا سالم محمد انت۔ آ ہما سرباز ءَ کسانیں میتگے کہ پیردانی گوشاں، ہمودا نندوک بوتگ۔ مہرک کسانی ءَ وتی ناکوزتک ءِ نام ءَ بوتگ۔ ہداوند ءَ مہرک ءَ را انچیں رنگے ءُ دانکے داتگ کہ چہ وتی رنگ ءُ دانک ءِ سبب ءَ سک نام گپتگ ءُ مشہور بوتگ۔ اگاں چو بگوشاں کہ ہما دور ءُ باری ءِ کاڑانی سرتاج بزاں ملکہ حسن بوتگ، گڑا ما رد نہ بیں۔ چہ آئی ءِ شررنگی ءَ ہما وہد ءِ سردار، حاکم، ہستگار، نیزگار، عالم ءُ زانتکار ءُ شاعر درا شیدا بوتگاں، انچوش کہ عزت ءَ ماں وتی دری گپتارانی توکا گوشتگ۔ مہدریں لاڈکیں جنک ہمے یک ات۔ درچکے ساہگیں سارت ءُ ہونک ات۔ عاشقانی حج ءُ مبارک ات۔ ہدا بزاں مئے مستر ءُ کماشانی ہبر چے حد ءَ راست انت۔ آ گوشاں وہدے مہرک ءِ شررنگی ءِ نام ءُ توار ہر جاگہ پروشیت، گڑا درستاں چہ ساری ملا فاضل ولد چاوش رند پہ آئی ءِ چارگ ءَ روت ءُ ہمے نیت ءَ کہ من رواں زامات باں۔ ملا فاضل ہم وتی شاعری ءِ سبب ءَ نام گپتگیں مردمے بیت ءُ ہرکسے زان۔ وہدے کہ ملا فاضل گوں وتی دگہ ہمراہی ءَ پیردان ءَ روت، اودا مہرک ءِ پت سالک ءِ مہمان بیت، گڑا سالک اے دمان ءَ اودا نہ بیت انت۔ گوشاں کہ ہما وہد ءَ دودانی ردا کہ مہمان ءَ را چاہ آپ ءُ تام ءَ رند چلیم کشگ ءَ داتگے، گڑا چہ لوگ ءَ یکے اشاں توار کن کہ بیائے چلیم ءَ ببرت۔ فاضل ءِ ہمراہ پاد کئیت کہ من رواں چلیم ءَ کاراں، گڑا فاضل آئی ءَ نئیلیت کہ تو مرو، من وت رواں چلیم ءَ کاراں۔ وہدے آ چلیم ءِ رندا لوگ ءَ روت، گڑا مہرک وت چلیم ءَ آئی ءَ داں ءُ جستی کن کہ تو فاضل ءِ چی ئے؟ نوں آ دورائینیت کہ من فاضل ءِ گلام آں۔ وہدے کہ رندا سالک کئیت انت، نوں فاضل گوں آئی ءَ وتی زاماتی ءِ گپا کاں۔ گڑا سالک روت وتی مردماں جست کن کہ اے مردکار پہ زاماتی ءِ واستا اتکگ۔ بلے دگہ جنین آدمے روت گوں مہرک ءَ گوشیت کہ فاضل ہمیش ات کہ چلیم ءِ رندا اتکگ ات۔ نوں مہرک گوشیت کہ من ءَ اے دوست نہ بیت، پمشکا آئی ءَ را دوست نہ بیت کہ فاضل رنگ ءُ دانگ ءَ زبر نہ بیت۔ بزاں آ سیاہے بوتگ ءُ قد ءَ ہم پٹک بوتگ۔ گوشاں کہ فاضل ءَ ابید ملا بوہیر ہم روت انت، آئی ءِ مراد ہم حاصل نہ باں۔ وہدے کہ فاضل گوں وتی ہمراہ ءَ چہ پیردان ءَ واتر کن ءُ کئیت انت، گڑا چہ دل ءِ سوک ءَ اے شاعری ءَ پر بندیت۔ بل کپوت کوکو ءَ زہیر نالیں، قاسمی چاہت مرگ اول سہالیں، کرمگانی چاہی شیر شکر گالیں، بانزل تئی سبز ءُ چم دوئیں لالیں، منی نصیحتاں زیر نہ سر حالیں، کپوت منی قاصد بو وقاب بہالیں۔ ہمے رنگا فاضل ءُ بوہیرا رند سردار حسین خان اول روتیں، چو کہ اے سردارے بیت کہ مہرک ءِ پت سالک آئی ءَ را بہ عزت داں۔ سردار آئی لوگ ءِ دیما دیوان کن۔ رندا گوں سالک ءَ گوشیت کہ من پہ زاماتی ءَ اتکگوں۔ چہ سردار ءِ گپ ءَ آ انکار نہ کن، بلے چہ زامات بہگ ءُ مہر ءُ نشانگی دئیگ ءَ ساری ءَ مہرک ءِ مردم مہرک ءَ را نوکیں گد گورا دئینت ءُ چہ جتیں بلی پادا دئینت ءُ چہ لوگ ءَ دری کناں ءُ دگہ لوگی ءَ برنتی۔ آئی ءَ چہ وتی لوگ ءَ تاں دومی لوگ ءَ پمشکا براں کہ تاکہ سردار آئی ءَ را بگندیت۔ وہدے کہ مہرک گوزگ ءَ بیت، گڑا چہ دیوان ءَ یکے سردار ءِ نیمگ ءَ اشارہ کن کہ تئی واسدار ہمش انت۔ وہدے کہ سردار مہرک ءَ گندیت، گڑا گوشیت کہ من زامات نہ باں۔ گوں آئی ءِ ہمے ہبراں دیوان ءِ درہیں مردم حیران باں۔ دمانی ءَ چہ پد یکے چہ سردار ءَ جست کن کہ سردار، تو پرچا زامات نہ بئے؟ تو زاناں چے عیب چہ آئی ءَ دیست؟ گڑا آ دورائینیت کہ من وت زامات نہ باں۔ نوں مردم سردار ءِ سرا نہ کپاں ءُ زانگ لوٹاں کہ پرچا آئی ءَ انکار کرت۔ رندا سردار گوشیت کہ ایشی ءَ ہچ عیب مان نیست۔ ہرچ پیم ءَ بگوش ئے ہما ڈول ءَ شر انت۔ ایشی ءِ تہا یک عیبے مان انت۔ آ عیب ایش انت کہ مہرک ءَ عمر نیست۔ ایشی ءِ عیب مرک انت۔ من زاناں کہ آ زندگ نہ بیت۔ اگاں من گوں آئی ءَ سور بکناں، چہ آئی ءِ مرک ءَ رند من ہم زندگ نہ باں۔ اگاں زندگ بہ باں، گڑا گنوک باں۔ منی واستا شریں گپے نہ بیت۔ رندا مہلوک منا کلاگ ءُ چیوا کناں کہ حسین خان چہ جن ءِ مرگ ءِ سوک ءَ گنوک انت۔ ہمے گپ منا پہ وتی نام ءَ شات نہ بیت۔ بلیکن ہما بلوچانی ہما گپ، جنین چک گوہر ءِ دکانے ءُ ہرکس وتی ہبر ءَ بارت۔ نوں باری ملا عزت ءِ کہت۔ ملا عزت ءَ را ملا فاضل حال داں ءُ مہرک ءِ توسیباں گوں آئی ءَ کہاں۔ گوں فاضل ہمے ساڑایگ ءُ توسیباں عزت ءَ کہاں۔ بزاں مہرک ءِ وشرنگی ءُ توسیب ءَ کہاں۔ عزت مہرک ءِ گندگ ءَ ساری ءَ آئی سرا شیدا بیت۔ ہمے جہد ءَ بیت کہ کدی من آئی ءَ بگنداں۔ فاضل انکیاس کہ آئی ءَ را ساڑائیت، بزاں فاضل ہمینچک توسیپ کہاں۔ یک روچے آ نیت کاں کہ من ہم المی ءَ آئی ءِ گندگ ءُ بہت ءِ چکاسگ ءَ رواں، بزاں کہ ملا فاضل ءَ ہمینچک توسیپ کتگ، من بھی مہرک ءَ چارگ لوٹاں۔ وہدے عزت پیردان ءَ روت، گڑا آئی ءَ را یک ءُ دو رندا مہرک ءِ گندگ نصیب ءَ بیت ءُ آئی ءِ ہرچ توسیپ ءُ ساڑی کہ چہ ملا فاضل ءَ اش کتگ اتنت، آئی ءِ دل ءَ مہرک داں ہمینچک شرتر ات ءُ گوں آئی ءِ گندگ ءَ عزت گیشتر شیدا بیت ءُ صبر ءُ آرامی بیگواہ بیت۔ ابید ءَ چہ مہرک ءِ توسیپ ءَ دگہ ہچ نہ گوشیت۔ یک روچے آ مہرک ءِ پت ءَ نفرے پر کن کہ من ءَ زامات بکن، گڑا سالک گوں عزت ءِ ربال ءَ گوشیت کہ آئی ءِ زاماتی بوتگ ءُ آ وتی ناکوزتک ءِ دشتار انت۔ بلے عزت ءَ چشیں پسہ ہچ اثر نہ کن ءُ قاصد پہ قاصد پشت ءَ راہ داں ءُ چو طفل ءِ وڑا گر بندیت۔ نوں سالک اوں آئی ءِ سیاد ءُ وارثاں یقین بیتیں کہ آ پہ مہرک ءِ سرا پدا ایں۔ مئے ہچ وڑیں عرض ءُ مانسید ءَ گوش نہ داریت، گڑا وت ماں وت مشورہ کناں کہ دگہ راہ نیست ابید چہ مال ءِ ڈکے جنگ ءَ، پرچا کہ آئی ءِ گورا انکیاس مال ءُ دولت در نئیت ءُ دات نہ کن کہ چہ ایشی ءَ آ وت دل یقین بیت ءُ روت ایں۔ گڑا آ یک روچے عزت ءِ قاصد ءَ گوشاں کہ باندا آئی ءَ را بگوش بیا۔ اے دگہ روچ ءَ عزت آیانی گورا روت ایں۔ گوشاں کہ مہرک ءِ پت سالک ءَ را باز مال ءِ ڈکے جنگ ءَ ہمایانی بازار ءِ کماش پرمائیت کہ آئی ءَ را مال ءُ زر ءِ دگہ بازیں چیزے لوٹ بکنیت کہ داتش نہ کن۔ بلے عزت پہ مہرک ءِ مہر ءِ دیما آیانی دراہیں لوٹاں قبول کنت ءُ چیزے زر ءُ مال پہ نشانگ ہم دنت ءُ زامات بیت۔ آ دگہ چیزانی آرگ ءِ مہلت ءَ گپت ءُ دیم پہ گوادر ءَ روت ایں کہ آ دگہ چیزانی تیاری ءَ بکن۔ ادا یک روچے مہرک گوں وتی دزگوارانی ہمراہی ءَ پہ سر ءُ گدے شودگ ءَ کور ءَ روت کہ چہ آ نیمگ ءَ یک کاروانے چہ باہو ءَ در کئیت، ماں پیردان ءَ آیگ ءَ بیت۔ اے وہدی مہرک گوں وتی دزگوارانی ماں آپ ءِ توکا سر ءِ شودگ ءَ بیت۔ گڑا آئی ءِ دزگوار جلدی جلدی وتی گداں گورا کناں کہ کاروان پیداک ایں، بلے مہرک ءَ پہ گدانی گورا کنگ ءَ وار نہ رسیت۔ مہرک نی چاریت کہ دگہ راہ نیست، گڑا چہ آ آپ ءَ در نئیت ءُ آپ ءِ توکا نندیت ءُ وتی سرا چنڈیت کہ آئی ءِ مود شنگ باں۔ چہ مودانی بز ءُ دراجی ءَ دراہیں جسم ءِ چیر بیت۔ آئی ءِ دزگوار ڈن ءَ ہدا ہئودا ٹپاں ءُ وت ءَ چیر دینت۔ اے وہدی کاروان چہ آپ ءَ دور بیت، گڑا آ مہرک ءَ چہ دور ءَ گندنت ءُ ہمے ہیال کناں کہ آپ ءِ توکا پری یے نشتگ۔ تاں نزیک ءَ کاینت ءُ گندنت کہ پری ءِ جاگہ ءَ سیاہیں چیزے ءُ ابید موداں دگہ ہچی گندگ ءَ نہ بیت۔ چہ ہمے ندارگ ءَ کاروان ءِ مردم حیران بنت ءُ ترساں ءُ پشت ءَ مان دئینت ءُ ماں پیردان ءِ بازار ءَ رواں۔ اودا گوں مردماں ہمے ندارگ ءِ گپاں کننت کہ ما چشیں چیزے آپ ءِ توکا دیستگ، گڑا آ گوشنت کہ آ دگہ ہچے نہ بوتگ، بلکہ پیردان ءِ کاڑانی تاج، ملکہ حسن، وشرنگ، بانک مہرک بوتگ کہ شما دیستگ، شمارا پری یے لگتگ۔ دومی سہب ءِ سرا ہمے کاروان ءِ سروک پہ مہرک ءِ چارگ ءَ روت۔ وہدے کہ آ مہرک ءَ گندیت، گڑا حیران بیت ءُ وتی چماں سک دنت ءُ روک روک ءَ چاریتی ءُ شر رنگی ءِ توسیپ ءُ ستائی ءَ کنت۔ اے مردکار ءِ روک روک ءِ چارگ پہ مہرک ءَ نیکیں پالے نہ بیت۔ چہ ہمشی ءِ پاد آیگ ءُ روگ ءَ مہرک نادراہ بیت ءُ سیمی روچ ءَ اے دنیا ءَ یلہ دنت۔ باز مردمانی نزیک ءَ ءُ بازیں نبشتہ کارانی ہیال ءَ کہ مہرک ءَ را آئی ءِ جند ءِ برات گٹ ءَ گپت ءُ کشیت کہ مہرک پہ شر رنگی ءَ سک نام کپیت ءُ پہ آئی ءِ چارگ ءَ کنڈ کنڈ ءِ مردم کاینت، چیزے پہ جند ءِ چارگ ءَ ءُ چیزے پہ سانگ ءَ کئیت۔ اے گپ آئی ءِ برات ءَ برداشت نہ بیت۔ نظر ءِ گپ انچیں گپ ءُ بہانہ ئے کہ چہ وتی بدنامی ءِ ہاترا سازگ بوتگ۔ اودا عزت گوں مال ءُ سامان ءَ چہ گوادر ءَ در کئیت، دیم پہ پیردان ءَ آیگ ءَ بیت کہ آئی ءَ را ماں پیردان ءِ نزیک ءَ ہال دئینت کہ مہرک مرتگ، بلے آئی ءَ را اشی ءِ گپ باور نہ بیت۔ تاں وت روت اودا گندیت کہ آ چرے دنیا ءَ شتگ ءُ وتی اے شئیر ءَ پر بندیت۔ ارمان ءَ پہ دریں میر ماتون ءَ، بے شک من ءَ دوست ات کالک بے چون ءَ، گون نہ کپتاں کہ بہ واناں یاسین ءَ، پہ ہزار نازیں شکل ءِ گین ءَ۔ چہ مہرک ءِ مرگ ءَ پد عزت ہم گنوک بیت ءُ دیوانگی زند ءَ گوازینیت ءُ وتی دراہیں عمر ءَ مہرک ءِ توسیپ ءَ کنت ءُ بریں دل توسیں موتک ءُ مودگاں پر بندیت، بزاں کہ گروگ ءُ زہیروک ءَ پر بندیت، تاں ہما وہد ءَ کہ مریت ءُ آئی ءَ را قبر ہم پہ نام ءَ نہ بیت ءُ کس نزانت کہ آ ماں کجام ہند ءُ دمکاں مریت ءُ بیگواہ بیت۔ مہرک ءِ قبر پیردان ءَ انت۔ عزت ءِ یک شئیرے دست کپتگ کہ سردار جلال ہان ءِ سرا پر بستگی۔ اے زانگ نہ بیت کہ عزت ءَ چہ مہرک ءِ مہر ءَ ساری ءَ پر بستگ یا رند ءَ۔ شاعر اے وڑ ءَ انت۔ لک شکریں چہ خالق ءِ صد گنجیں درا، مالک الملکی لک ہزار زیب انت ترا۔ عزت ءُ مہرک ءِ داستان اے کتاب ءُ نبشتانک تہا است ءُ موجود انت۔ اے کتاب ءُ نبشتانک تہا عزت ءُ مہرک ءِ داستان ءُ شاعر وانگ ءَ ہم رسنت۔